የሰው ነፍስ ያጠፋ ሰው ቻው በዛው ልክ እሱ የሰው ነፍስ ባጠፋው ልክ የሱም ነፍስ ይጠፋል በሳውዲ ህግ የሰው ነፍስ ከቀጠፍክ ነፍስህ ይቀጠፋል ምንም ጥያቄ የለውም ይሄ ህግ ነው የሀገሪቷ ህግ ነው የሀገሪቷን ህግ ተወውና ሀገሪቷ ህግ መሆን ያለበት ህግ ነው ጀመር የሰው ነፍስ ያጠፋ ያው እሱም ይጠፋል በእኛም ሀገር ቢተገበር ዛሬ ላይ ይሄን ሁሉ ሴት እየተደፈረ በጠራራ ፀሐይ ጉድጓድ ውስጥ ባይጣልና ሜዳ ላይ ባይጣልም ነበር በየቦታው ድፍት ብሎ የሚቀረው ሰው እንደዚህ አይነት ህግ ቢኖር ሀገራችን ላይ ቀልድ አይበዛም ነበር የሰው ህይወት እንደዚሁ መቀለጃ አይሆንም ነበር ፕራውድ በቃ እኔ በዚህ ህጋቸው እኔ በጣም ነው እንዲያውም ደስታ የሚሰማኝ ኩራት ነው የሚሰማኝ ሬሊ ይሄ ህጋቸው ወደኛም ሀገር መምጣት ያለበት ህግ ነው ብዬ ነው የማምነው እንዲያውም ሶ እንደዚህ አይነት ነገር ላይ ድርጊቱን እንዳይፈጽሙ ማስጠንቀቅ ቀድሞ አሁን አንዳንድ ልጆች እኔ አይደል ያው ዝሮ ሰው ሲሞትብህ እንደ ቤተሰብ እንደ ምናምን ያሳዝን የለ ያም ሆነ ያ ግን ቀድማችሁ ምከሯቸው አሁን የህገወጥ ስራ ላይ ተሰማርተው ድንበር ላይ የስንት ወጣት ህይወት ነው እየተቀጠፈ ያለው ገባችሁ አይደል የስንት ወጣት ህይወት سلام نايم ميديا تخاطات كمال لكم كمال تأنيكم كمال لكم سلاماتنا والكي سلام كتلنا كل جزء منيتي نانم عندي فيديو حزلكم عزيز الله بتعمي إلى لا كمشا خلي أرى وجه سيران سادي تبي أفرسون قوتين كشام قدرني ريالكم وشلنا مدبني نما يسأرجي يشودا تري أرى ما كبي تري وكانوا يسألي كوي كبزيزة يقولوا كشام قدرني ران بالله عليكم هجموا أرتنا هجموا أربعة تارتا ولا تارلو بوجي زني سمو عرق كتيرو الناس على شيء قنصهم من زي تفتش كويني قني نيرو بتعمي تفتش قنيو تفتش ذو قارز واقعي مثلني جن بتعمي حيلو قني كذا بنت تتحيزو للوم تخيلكم بجهم لكم تتنقوا كاو سحت معلتي محارنا كاو شيطانا ومعلتي محارنا فطاري نبل يعني سميتاتنا نقاطعطر ازي فتخه تغورا تغورا سنجي سميتات كام مقطار كن مسلو ነገር የለ او زعدي تقتيلك يكونن زي قتلك حشن هم نغرك زناغراسي يكونن قتيلك بطعم يخبي تقتيلك تقتلي هاو زعدي ان حواتي بجهم طنقق نبل املاك فتنا يمحارنا كشيطاناوي فتنا يمحارنا اتودخ املاك مواص يفطرلو هذا معدي حزام كذا حدو يمسلي ግን ናይ ፈጣሪ ፈቃደ አይፍለጥ ትወጽ ለይ خري ፈጣሪ እስኪ መዲና ዓለም ምስኡ ይኹን ምን ክባል ይኽእልን እዩ ኩላትንም ዘለና ጸሎት ንጎረሎ እግዚአብሔር አምላክ ጸሎትና የወላዲቱ ጽሕየ ምስኪናይ እና አበርኻ ዘለኹም ሕዋቴ ይኹኑ ኩልኹም ሓጺረ ስዑድ ዓረብ ነበርቱ ተጥንቅቕበሉ ከዚ በተለይ ዋላ ከዛ እየቋረጽ ይዝኹን ዋላ ዳ ይረኸንበር እየቋረጽ ይዝኸውን ተፍትሽ ሙስቱ ዘናቀኒ ዓገርግር ናፈተሽ ኾኒ ዝኾኑ ጥንቅቕ ነው ለሕዋተይ በጃኹም ጠንቅቕ ካውኩም ዚ መሓረና ግልል ዋላ ሕማለ ጽብቐለስ ግልል ማል መስሉ ወይሊ ካብ ሸይጣን መገዲ ግልል ወሉ ነዚኣቶም ክተሳሕቱ ካብ ብጣዕሚ ምጽዕሩቶም ዓረብ ሕና ንሰርሖ ዘለናሲ ወይ ዘይኮን ኮይንና እምበር ናጻረፉን ቱፍና ወለና ብዙሕና ወለና ለሲ ተሐምልና أنا نخلنا ግን በቃ ተናዲድ ጋር ንክትጻፍዑም ክትወቅዑ ዳርጋም ብለኻ ዘደፋፉ ካሞ ጥንቅቕ ንበል
بتلي ودات حواتي تنقق نبل أقولك تعا تنقق ولا إزغاوير أملها بعلي حلينا أمبر أقولك دا كفيديو أف كامل سلك هلا حما غيرك هلا بتعمي زناري لك كن فطر تايس أنا بعلي حلينا إنا خنر نخل بزخنا أنا ما عندي فيديو خمسة أخلوكم ما تزلخوا تخلكم تتنقعوا تنقع نبال كلاتنا أملا خازلنا يحلينا تفتش كل حياة سلزلت تنقعنا على تفتش له نقول مواز يفطر له تاخن البنا بزح حمد عيني تكستات يفطر لي أنا بزح ندير له قدم ويله حمد نيحزي أنت بلنيريو حسب بزوت هاي بلنيريو بتوي ولا بتيجن نجني أو هم زي عم تأصل زخونة نجني يوم زوقهم نجني يوم زحزو إن حواتي معرض إنك أنا والحدرنا أملخ خفتنا وزقنا خف شيطانا ومعلتي وفتحنا أنا ممكن ولينا خدنينا بزخونة أنا ما عندي فيديو حزلكم زوج أخو حكي حش بتعمي حزينة بتعمي زحزنا جايو انت خبالك وينو تمثل تريو لهم ولا على زل السوزو سوسيو إن اسكاب خالي فيديو حزلكم زوج تحسس إني بتصبح متصقع تسفى قبر صبو اسكاب نمزل بزخانة ساسكرايب شير لايك نابلكم مورالكم يفلين بيتساب تحنا عنه